يا هيثم، علمنا طريقة القيمة النجفية العراقية بالطريقة الأصلية. أكلة واجد لذيذة وسهلة وقوامها مثل العلك. سمن بقر عماني، بصل بنفسجي، ونحمسه لين يذبل. كيلوين لحم عجل، نحمسه زين من كل الجهات. Water. ونضغطه ساعة ونص. نشيل الصفارة ونخلي الليمونة ترقص، وعلى طول بعد ما استوى اللحم زين نعزله هو والبصل. كيلوين دينجو ونهرسه لين يقول بس. نص ساعة طحنته لحد ما يوصل لهذا القوام. سمن بقر، سكين خضراء، 300 جرام معجون طماط، ونحمسه زين. قرفة، لومي يابس، كمون وهيل، مرقة اللحم، وكوب من ماي الدنجو او النخي، وخلطنج. نحط اللحم ونحركه على نار هادية لين يتجانس كامل. نوزن الملح، وهذا القوام المطلوب. علاتشي، بهارات صحيحة، ملح وردي، واكيد استخدمت عيش كناري اللي يتميز بلذته وطول حبته، ونغطي عليه ربع ساعة. وسويت له ملون وكركم وسمن، طعمه لذيذ وما ينشبع منه اقولكم، وياكلوه بالفم.